شیرو، یک دورانے تو ٹک ٹاک والا ئے بیتگ ئے، فلم بنائینتا، تو مشہور ئے، غریبی بلے عیبے نہیں، اگاں تو کلپی بیا کنے وتی لاپ ءِ واسطہ، تئی کلپیاں شتر مخلوق زیری، بلے اڑے دگہ یک چیزے ہستیں، مردم ویڈیوی کنا ٹک ٹاکاں الائے دیاں، ہمے چیز شر نہیں۔ کلپی والے، شیلانچ کلپی ئے۔ شیر محمد، مردے پیداگیں، اے چو ٹشا پشیں، ایشی عینکے چما، اے پیداگیں منی حالا اے تیاب گورا چہ پیداگیں، چہ ترماسے ہوں گوں منی مطابقا کہ اے گورے ماہیگاں ایشی مان کتگاں۔ پرچا کہ مرچاں گورے ماہیگ اوشاں حراب مباں، برپانی توکا ترماساں اش کناں۔ اے مردا دست گر، ایشی وتی سیادے واسطہ گونا، بلے ایشی دست گر عزتے بدے برے لوگا۔ اے گورے ماہیگ تو پچے ورے دیرے تو ماہیگ نوارتا، مردا ہوں پچے دیے۔ منی حالاں شہ دست گر شریں مردے۔ سلام علیکم واجہ، ڈاڈے وشے؟ الحمدللہ، منی حالاں شیر محمد تو غلط کو، شہ دست گپتاں، شہ بغل گیر کن کہ شتے گوں تو بے گوں۔ واجہ تو ڈاڈے؟ بروبر ہے۔ واجہ دگہ تی مسافری وش بتا؟ شکر ہے، مسافری توکا ہیں ما۔ ہاو، منی حالاں دیر پیدا تیرا دم برتا۔ ہاں، میں کار ہیں بابا، دم برک چون بکا مردم۔ ہاو، واجہ تو گوما بیا گو، منی لوگ ہمدا نزدیکاں بیٹھکیں برابریں۔ ہاو۔ ہاو، واجہ شریں جاگے بیٹھک ہوں ہستے۔ دم برتا سفریا بتگے۔ تو بیا گوں گوما، منی حالاں چشما چما کن شتر گوں تو کے گوں۔ منی کلپیانی گراکے درت مرچی، منی روزگار بی۔ بلے تو تکلیف مکن۔ انا، انا، واجہ بیٹھک دے نزدیکی منی حالاں ترماسے دست جان چو گرانے برے انا۔ واجہ برے، برے نزدیکیں۔ منی چہ برے تو اڑی مکن۔ من آیاں گو، منا بل، من وتی وڑا چکراں۔ چکرے، واجہ اے بازار یلا نہ، اے من ممبراں وسرا تو چکرے، دن چی تو چکرے، منی جست بکن، برے ترماسے چیاں؟ کہ ایشی زیادہ اڑی کنگ۔ ترماسے چیاں؟ چی کلپیاں من بیا کناں، غریبیاں، سودائی کناں۔ اے ترے کلام بجن تو من نیت سبک کتا، کلپیاں، کلپی بایا من نیلاں دا۔ کلام ترا بجن من غریب چیاں من نیلے بایا، بایا کناں من۔ کلپی والے۔ ترا نو شر موتا زورتا ما بابا دا نیلاں سجے چوک کل لگا گپتگے زمستان تو کلپی با کنے۔ تو چیچے مردم کشتا، منا کشے۔ من زی نشئی جش اماتے کم مو تو پدا اتر جنائے نا میں۔ آ نشئی بیتا۔ تو ایر کا ترماسا، ایر کا، ایر کا ترماسا، ایر کا۔ من پد جن، ارے مطلب پیش بدارا۔ ایر کا۔ ہاں؟ ایر کا ترماس۔ پیش بدارا۔ تو صبر کا مروں دے لاٹی کارا نا، لاٹی کارا دو تی پانا تا ایر کشاں تو شر بے۔ تو منم پد جن یار، مطلب پیش دارا۔ پیش دارگا تو بنند محمد لٹا کاراں رواں۔